ڇو آئي آن؟ اندر وڃ. پريل، هي فائر الائي ڇا جا آهن؟ ادا، جاتي منهنجو اندازو آهي نه، هي فائرنگ سئوٽ جي گهر مٿان آهي. وڃ وڃي اندران هٿيار کڻي آ. مراد ٿورو خيال سان، دشمن ئي گهٽي ۾ پيا ڦرن. دشمن ايڏا معتبر آهن، گهٽين ۾ ڦرن ٿا ته اسان گهرن ۾ سمهي پئون. کڻي آ پيرل هٿيار کڻي آ. مان سمجهان ٿو ته سئوٽ وارن کي خبر پئجي وئي آهي ۽ هو ان طرف پيا اچن. امان مون کي نڪرڻو ئي پوندو. نه ابا نه، مان ائين توکي اڪيلو دشمنن جي منهن ۾ وڃڻ جي اجازت نه ڏيندس. مان دشمنن کان بچي ويندس، پر جيڪڏهن سئوٽ مون کي هتي ڏسي ورتو نه، آسمان سر تي کڻي ڇڏيندو. ته مراد ۽ پيرل هن طرف اچن پيا. چاچا جلدي کٽ کي وٺ، اچو. چاچا کٽ واپس پنهنجي جاء تي رکجو ۽ سوٽ کي نه ٻڌائجو ته مان آيو هيس، ٺيڪ آ؟ ادا، تو دشمن کي ڇو وڃڻ ڏنو؟ هي دشمن نه پر مون کي لڳي پيو ته سوٽ سوڍل هيو. انهيء جي خبر گهران پوندي. اچ. ڪير هئا؟ بابا رهزن وارا هيا. پٽ، هيڏي هوڏي ڇا پيو ڏسين؟ توهان کي ڪو نقصان ته ڪونه پهتو آهي نه؟ الله سائينء خير ڪيو. هو ديوار اڃا ٽپن ئي پيا ته اسان انهن کي ڏسي ورتو. پٽ مون کي پهريان ئي خوف هيو، انهيء جي ڪري مان سجاڳ هيس. دشمن ته در جي طرف هيا. پوء توهان فائر ڇو ڪيا؟ پٽ مون کي خوف هيو، متان دشمن ديوار ٽپي ۽ اندر اچن. چاچا! هاڻي توهان ڪو به فڪر نه ڪيو. اسان ٻاهر چونڪي ڏيون ٿا. توهان سڪون جي ننڊ سمهي رهو. اچ پيرل. ادا، مراد کي هتي سوڍل جي هجڻ جو شڪ ٿي پيو آهي. ڀاڄائي، سوڍل کي هاڻي روڪڻو پوندو ته ڪجهه ڏينهن هيڏي نه اچي. خبر ئي نٿي پئي ته سوڍل ۽ مراد هڪ آهن يا سچ ۾ اهو سوڍل مراد جي ڀيڻ ڀڄائي ويو آهي. سوڍ، اهو سڄو ڊرامو آهي، اسان کي بيوقوف بڻائڻ لاء. جيڪڏهن سوڍل مراد جي ڀيڻ ڀڄائي ويو هجي ها ته سوڍل گهر ۾ هجي ها ۽ مراد وري ان جي مدد ڪرڻ لاء اچي ها. ادا، مراد کي پنهنجي ڀيڻ واپس ڪونه ڪرڻي هئي، تڏهن ته اسان سان هو کيل کيڏي رهيو آهي. مراد پنهنجو پلاند پورو ڪيو. اديء جو علي خان سان نڪاح وجهي ۽ هتي ڇڏي ويا ۽ انهن پنهنجي ڀيڻ کي ويهاري ڇڏيو. مراد کي اها خبر هئي ته مان انهن جي ڀيڻ کي طلاق ڪونه ڏيندس. ان ڪري اهي اسان سان جٺ ڪري ويا. جيڪڏهن اهو سڄو ڊرامو آهي ته پوء انهي ڊرامي کي رچائڻ وارو صرف ۽ صرف منصور خان ئي آهي ۽ هي جيڪو به دوکو ٿيو آهي ان ۾ منصور ۽ مراد خان برابر جا شريڪ آهن ۽ جيئن حالات سڌا ٿيندا ته اهو منصور خان اسان کان ڪونج جو سڱ گهرندو ۽ هو اهو ئي ذمو کڻندو. جيڪڏهن اسان ڪونج جو سڱ ان کي ڏيون ٿا ته علي خان کان هو طلاق ڪرائيندو ۽ توکي مراد واري ڀيڻ کي طلاق ڏيڻي پوندي. سوٽ جيڪڏهن اها حقيقت آهي نه ته علي خان کي اغوا ڪري ان کي گم ڪرڻ وارو منصور خان ته ناهي؟ ائين به ٿي سگهي ٿو ته علي خان کي انهي اغوا ڪرائي ان جو الزام اسان تي ۽ شاهنواز خان جي مٿان مڙهي سگهي ٿو. علي خان کي مارائي ڇڏيندو ۽ اهو ڪم تڏهن ڪندو جڏهن منصور خان کي اها پڪ ٿي ويندي ته اهو سڱ اسان کي ڏيڻ وارا آهن. ادا، پوء توهان کي منصور خان سان ملڻ گهرجي. سئوٽ، اڄ گاڏي ڪڍ. اڄ هلون ٿا منصور خان ڏي، ان کي ڇيڇاڙيون ٿا. آخر خبر پوي ته هن جي دل ۾ آهي ڇا؟ حيدر. جي بابا. هو همراهه توکي نمبر ڏئي ويا ها نه؟ طوطي وارا؟ ها. ها جي بابا آهي نمبر مون وٽ. انهن کي چئو ته اڄ اچي مون سان ملن. ٺيڪ آ بابا. حيدر، انهن سان ڪو سودو ٿيڻ وارو آهي ڇا؟ سلطان، راز کي راز ئي رهڻ ڏي. حيدر، غلطي ٿي وئي، ٻيهر ڪونه ٿيندي. ٺيڪ آ. هلو، ڪير؟ طوطا؟ بابا توهان سان ملڻ ٿو چاهي. ها هينئر هينئر. ٿي سگهي ٿو توهان جو ڪم ٿي وڃي. ادا توهان جيڪو هي ڪم شروع ڪيو آهي نه اهو صحيح ناهي. ڪهڙو ڪم شروع ڪيو آهي ٻڌاء مون کي. نشو کپايو ٿا اسان کي سڀ خبر آهي. ان ۾ وڏي بچت آهي. توهان پاڻ سان گڏ ادا کي به ٽنگرائيندو. پوء ان کي گهر ويهاري ڇڏ. اسان تون مٿان زور ناهي رکيو نه. صرف ماجد نه پر توهان کي به اهو ڪم نه ڪرڻ گهرجي. سڄي دنيا ڪندي رهي ٿي باقي اسان نه ڪيون. انهن کي پٺ آهي. توهان جي اڳيان پويان ڪير آهي جيڪو توهان کي ڇڏرائيندو؟ اسان جي پويان مير شاهنواز خان جو خاص ڪمدار مولو آهي. ادا جو ڪير ٻڌندو آهي؟ متان ان جي زور تي اهو ڪم ڪيو. ادا ٻيو ڪم ڪار ڪيو جنهن ۾ ڪو خطرو نه هجي. عزت ۽ ايمانداري وارو ڪم هجي. ادي ايمانداري سان سڄي زندگي گذري ويندي پر روپيو به ٺاهي ڪونه سگهنداسين. الائي ڪيترن ماڻهن ٺاهيو آهي. توهان ٺاهي ڪونه سگهندؤ. جنهن جنهن به ٺاهيو آهي نه ان بيماني مان ٺاهيو آهي. حق حلال جي روزي ڪرڻ ناممڪن آهي. هتان جا حڪمران چور ۽ بالا آفيسر راشي آهن. پوء توهان ئي ٻڌايو ته هت ڪير ايماندار آهي؟ جيڪو هت ايمانداري ڪندو نه اهو بکون ڪاتي مري ويندو. هڪ طرف مراد. ٻئي طرف رهزن. وچ ۾ اچي منهنجو اڪيلو پٽ ڦاٿو آهي. مالڪ سائين ان جي حفاظت ڪندو. باقي دشمنن ته ان کي گهيري ڇڏيو آهي. ڀاڄائي سوڍل اڪيلو ناهي. هن سان ٻه دوست گڏ آهن. مڃان ٿي ته ان سان ماڻهو گڏ آهن پر پراوا، پراوا ماڻهو پرائي دشمنيء ۾ ٽپو ٿوري ڏيندا. سوڍل کي راهيندا، سوڍل کي ماني کارائيندا، باقي سوڍل جي طرف کان هنن سان هٿيار کڻي وڙهندا ته ڪونه نه. ڀاڄي جي اهو سوڍل سوچي ها نه جتي هيو ته اتي ئي هجي ها. هن کي هن طرف واپس اچڻ نه گهرجي ها. اسان جي ڳالهه ٻڌي ڪاٿي ٿو. هينئر ته مراد وارن کي به شڪ پئجي ويو آهي. سوڍل هتي ايندو آهي. اسان هنن کي ڪونه ٻڌايو آهي. هاڻي ته مراد وارا به ڀاڄائي اسان کي ڪوڙو سمجهندا. اهڙا پريشان اسان ڪڏهن به نه هياسين. جهڙا هن وقت آهيون. قائم خان جيل ۾ آهي ۽ سوڍل دربدر ٿيندو ٿو وتي ۽ گهر مٿان رات اچي دشمن هلا ڪن ٿا. هن ماحول ۾ ته هاڻي جيئڻ ئي محال ٿي ويو آهي ادا. مالڪ سائين ڀلائي ڪندو. جيڪي مصيبتون آيون آهن نه خدا ڪندو ته اهي جلد ختم ٿي وينديون. سوڍل تون پنهنجي لاء پاڻ سڀ در بند ڪري ڇڏيا آهن. ڪو به اهڙو در ناهي ڇڏيو جيڪو تنهنجي ڪا مدد ڪري سگهي. مير شاهنواز خان مان هتي ڳالهيون ڪرڻ جي لاء ناهيان آيو، نه ئي شڪايتون ٻڌائڻ ۽ ٻڌڻ جي لاء آيو آهيان. مير شاهنواز خان توهان ۾ اميد هئي تڏهن پنڌ پيو آهيان. منهنجو بابا بي قصور آهي. کڻي جو توهان جي نظر ۾ سوٽ مراد وارا قصوروار آهن. ۽ مان به گنهگار آهيان پر منهنجي بابا جو ڪهڙو ڏوهه؟ چار ڏينهن کان پوليس ان کي لاڪ اپ ڪيو ويٺي آهي. پوليس ان کي مراد جي عيوض طور وٺي وئي آهي. توهان ڇا ٿا سمجهو ته بابا جي ڪري سوٽ پوليس ۾ هٿ ڏيندو؟ جي ان کي هٿ ڏيڻو هجي ها ته تو وارو پيء ايترا ڏينهن لاڪ اپ نه ويهي ها. مان انهيء ڪري آيو آهيان. جيڪڏهن توهان ڀلائي ڪندؤ ۽ صوبيدار کي فون ڪندؤ ته صوبيدار بابا مان هٿ ڪڍندو. ڪيس منهنجو نه سوڍل رزن وارن جو ٿيل آهي، رزن وارن جو. مير شاهنواز خان، توهان ڪير؟ رهزن وارا ڪير؟ توهان ٻئي هڪ ئي ڳنڍ جا ڌاڳا آهيو. جيڪڏهن ڪم ناهي ڪرڻو ته ٺيڪ آهي مان وڃان ٿو. باقي ائين نه چئو ته رهزن وارا توهان جي مٺ کان ٻاهر آهن. بس آيو آهين ته تڪڙ نه ڪر. تنهنجو ڪم ٿي ويندو. ۽ ها توکان ڪجهه ٻيا حال احوال به وٺڻا آهن. توتا توهان کي توهان جا پئسا ملي ويندا. سڀاڻي ڪيئن به ڪري توهان ان همراهه کي هت وٺي اچجو. منصور خان ڪاوڙ نه ڪجو پر اسان کي اهو خوف آهي ته ڪٿي ڌوڪو نه ٿي وڃي سوان. توتا توهان سان ڪو به دوکو نه ٿيندو. جڏهن مون واعدو ڪيو آهي ته توهان بي خوف بي فڪر ٿي وڃو. ڇا توهان مراد سان ڳالهائي ڇڏيو آهي؟ مراد سان ڳالهائڻ جي ڪا به ضرورت ناهي. منصور خان، سڀاڻي هتي اسان علي خان کي وٺي اچون. پويان ڪو اگر مراد مسئلو ڪري ته ان کي منهن ڪير ڏيندو؟ منصور خان، اهو ياد رهي ته مراد جي سامهون اسان ظاهر نه ٿيون ۽ نه ئي اسان جو نالو اچي. منصور خان، اوطاق جا در کليل هجن. رات جي ڪهڙي به پهر اسان هتي پهچي وينداسين. سوڍل فون ڪئي آهي. مان ان طرف نڪران پيو. في الحال هن طرف نه وڃو. پنهنجو گهر ئي خالي ٿي ويندو. جيڪڏهن دشمنن کي خبر پئي ته ڇوڪري پاڻ وٽ لڪل آهي ته پوء هنن کي ڪير روڪيندو؟ ۽ جيڪڏهن هو هتان اچي نڪتا ته پوء؟ في الحال ڪنهن کي ڪا به خبر ناهي ته سوڍل وارن اسان وٽ اچي پناهه ورتي آهي. ادا سالار! جيڪڏهن هو توهان کي سوڍل سان گڏ ڏسندا ته پوء ڇا هو بيوقوف آهن جو ان ڳالهه کي نه سمجهي سگهندا؟ هن مهل سوڍل مسئلي ۾ آهي. جيڪڏهن مان نه ويس نه ته سوڍل چوندو، سالار مشڪل وقت ۾ ڪنڌ ڪڍائي ويو آهي. ادا مان توکي اهو نٿو چوان ته تون سوڍل جي مدد نه ڪر، پر تون وڏو آهين يار، توکي پويان جي به سوچ رکڻ گهرجي. ادا پويان ڪجهه ٿئي ته تون مون کي فون ڪري وٺجين، مان وقت تي پهچي ويندم. ادا مون کي خبر آهي توهان منهنجي روڪڻ سان به نه رڪندو، بس هاڻي اهو ٻڌائي ڇڏيو ته ويندو ڪهڙي ٽائيم تي. مان ٻن پهرن جي ماني کائي پوء نڪرندس، پر گهر ۾ اها ڪنهن کي به خبر نه پئي ته مان ڪاڏي پيو وڃان، نه ته پويان سڀ پريشان ٿي ويندا. مان گهر اهو ئي چئي نڪرندس ته آسي پاسي ۾ دعوت آهي، ان طرف وڃان پيو، رات موٽي ايندس، جي نه اچان نه ته ڀر ۾ ئي هوندس. ٺيڪ آهي ادا، جيڪا توهان جي مرضي، جيئن توهان کي صحيح لڳي. تون پريشان نه ٿي، مان خيرن سان سوڍل کي واپس وٺي ايندس. اسان کي مراد جي مٿان ڪو به ڀروسو نه هيو. اسان صرف تنهنجي مٿان ڀروسو ڪيو، پر اسان کي اها خبر نه هئي منصور خان ته توهان ساٿڙيا ڪاٿڙيا آهيو. توهان سڀ پاڻ ۾ ملي ڪري اسان سان دوکو پيا ڪيو ۽ وري اسان کي هتي ڳالهين لاء پيا گهرايو. رزن مون کي ته توهان جي ڪا به ڳالهه سمجهه ۾ نٿي اچي. توهان مون کي پهريان اهو ٻڌايو ته توهان آخر چوڻ ڇا ٿا چاهيو؟ جڏهن سچ سامهون ايندو آهي نه منصور خان ته اهو انسان پنهنجو منهن مٽائي ڇڏيندو آهي. اهڙا بهتان ته مون مٿان اڄ ڏينهن تائين ڪنهن به ناهن هنيا. رازن جيڪي توهان منهنجي مٿان هڻو پيا. مون کي صاف ٻڌايو واضح ته مان توهان سان آخر اهڙو ڪهڙو دوکو ڪيو آهي. اسان کي خبر پئي ته سوڍل منهنجي نڪاح ٻڌي زال کي ڀڄائي ويو. جڏهن اسان توهان جي ڪيل فيصلي جي مطابق هن کي وٺڻ وياسين ته ۽ اتي وڏي ڇڪ ڇڪاڻي ٿي ۽ توهان منهنجي ڀيڻ کي ئي منهنجي حوالي ڪيو. پر اسان کي اها خبر نه هئي ته اها سازش اسان کي جهڪائڻ لاء ڪئي وئي آهي. سوڍل مراد جي ڀيڻ کي ڀڄائي ويو آهي. اها ته توهان مون سان اڄ ڳالهه ڪئي آهي. ڇو ته اسان تنهنجي دوکي کان واقف نه هياسين. جڏهن رات اسان سوڍل جي گهر تي چڙهائي ڪئي ته سوڍل گهر ۾ موجود هيو. مراد پيرل ۽ ان جي ڀيڻ سڀ ڳوٺ ۾ موجود هيا. مراد ۽ سوڍل جي وچ ۾ ڪي به اختلافات ناهن. اهو سڄو ڊرامو آهي. قربان، توکي هر وقت چاچي وارن جي گهر تي نظر رکڻي آ ۽ اها پوري پوري جاچ ڪرڻي آ ته اهو سوڍو ڪيڏي مهل گهر اچي ٿو ڪيڏي مهل وڃي ٿو. جي ادا، جيڪو توهان جو حڪم. ادا، سئوٽ کان وڌيڪ رهزن وارا اسان لاء خطرناڪ ٿي ويا آهن. جيڪڏهن هو سئوٽ جي گهر ۾ داخل ٿي چاچا يا چاچيء کي اغوا ڪري وڃن ٿا ته پوء؟ جيڪڏهن اهي اچي اسان جي ننگن ۾ هٿ وجهن ها ته ڇا مان انهن کي زنده ڇڏي ڏيان ها؟ يا رهزن کي به خبر آ ته اسان مڙدن جو جهيڙو آ. جيڪڏهن اها غلطي ڪندا ته ان جي انجام کان رهزن وارا واقف ڪونه هوندا. ادا، بيغيرت دشمن کان وري به هوشيار رهڻ گهرجي. هو ڪجهه به ڪري سگهن ٿا. رهزن به چڱي طرح ڄاڻي ٿو. جيڪڏهن رهزن اها غلطي ڪندو نه ته پوء اسان به هلي انهن جي گهرن ۾ گهڙي پونداسين. پوء اسان کي رهزن وارا ته ڇا، رهزن جي پوري ڳوٺ وارا به روڪي ڪونه سگهندا. ادا، هن وقت هو سڀ سئوٽ جي پويان آهن، ڪٿي هو سئوٽ کي ليٽائي نه وجهن. في الحال ته سئوٽ انهن کي منهن ڏيڻ جي سگهه رکي ٿو، تڏهن ته هو اسان کان به لڪندو ٿو وتي. پوء جڏهن سوڍل ڀڄي ڀڄي ساڻو ٿي پوندو نه ته پاڻهي ڄاڻي اچي اسان جي پيرن ۾ ڪرندو. ادا، ڇا اها جاچ ناهي ڪرڻي ته سئوٽ هن وقت ڪنهن وٽ رهيل آهي؟ ٿورو صبر ڪر پيرل ۽ ان کي ڪجهه ڏينهن ڍر ڏي. پاڻهي نروار ٿي سامهون ايندو. پوء ان جي ڳچيء ۾ هٿ وجهي ان جو مڻڪو ڀڃي وجهندس. حد کان وڌيڪ ڪنهن جي مٿان شڪ ڪرڻ به سٺو ناهي رازن. ڪڏهن ڪڏهن ماڻهو ڪنهن جي زبان مٿان به اعتبار ڪندو آهي. ڇا ائين نٿو ٿي سگهي ته توهان انهن جي مٿان هلان ڪئي ۽ اتفاق سان سوڍل پنهنجي ماء پيء سان ملڻ لاء آيو هجي؟ منصور خان، مون کي پوري پڪ آهي، جيسيتائين اسان تنهنجي خلاف پڪا ثبوت هٿ نه ڪنداسين نه، تون اسان جي وٺ ۾ نه ايندين. رازن، اڄ مان توکي هڪ سڌي ۽ صاف ڳالهه ٻڌائي ڇڏيان ته مان ڪنهن جو به دشمن ناهيان. مان ته هتان جي دشمنيون ختم ڪري سڄي قوم کي هڪ جاء تي گڏ ڪرڻ چاهيان ٿو. هاڻ توهان ئي مون کي ٻڌايو ته ان دشمني کي وڌائڻ لاء مان ڪي اهڙا قدم کڻي سگهان ٿو؟ ڇا اهڙو ڪجهه مان ڪري سگهان ٿو، جنهن سان ٻن ڌرين جي وچ ۾ نفرت پيدا ٿئي؟ مون ته سدائين اهو چاهيو ته توهان جي ۽ مراد جي وچ ۾ اهي ذاتيون دشمنيون ختم ٿين، پر نه، اهو مير جعفر انهن توهان کي اهڙيون ته پٽيون پڙهائي ڇڏيون آهن جو توهان جا سدائين هٿيار هڪ ٻئي جي مٿان سڌا آهن. هر وقت توهان مير شاهنواز خان جي مٿان اهو الزام هڻندا آهيو، پر اصل ڪم اهو توهان جو آهي. مير شاهنواز خان ته سڌو ماڻهو آهي، جهڙو ٻاهريان آهي تهڙو اندريان، پر توهان جي جيڪي ان جي مٿان نفرت آهي، توهان ته هر وقت انهي جي مٿان الزام هڻندا رهندا آهيو. اسان ته جڏهن به شاهنواز خان وٽ ويندا آهيون نه هو توهان جي ڪڏهن ڳالهه ڪندو آهي ۽ نه ڪو ذڪر ڇيڙيندو آهي ۽ نه وري توهان جي مٿان ڪو الزام هڻندو آهي. ها رضا، هن وقت توهان جون اکيون پوريل آهن پر جڏهن وقت آيو نه ته پوء توهان کي سموري خبر پئجي ويندي. هاڻي اهو وقت پري ناهي منصور خان. اهي اڇا ڪارا سڀ ظاهر ٿي پوندا. اچ چوٽ. بابا، جي تون موڪل ڏين ته مان امان سان درگاهه جي زيارت ڪري اچان. ان جو مقصد ته مرشد جي زيارت جي بهاني اتان ڦر ڪڍين. توبه مالڪ سائين توبه، مڙسالو ڪيڏو وهمي آ. مان وهمي ڪونه هيس. توهان مون کي وهمي ڪيو آ. جيڪڏهن نه ڇوڪري کي وڃڻو هجي ها ته ڇا ان رات توهان هن کي روڪي سگهو ها؟ سوڍل سان گڏ نڪري نه وڃي ها؟ امان، مان بابا ۽ ادا جي عزت رکي، پر اها ڳالهه بابا ۽ ادا کي سمجهه ڪڏهن به نه ايندي. تو اسان جي جيڪي عزت رکي آهي نه، اسان کي ان جي چڱي طرح خبر آهي. بابا، جيڪڏهن مان چاهيان نه ته گهران ڀڄي نڪري سگهان ٿي. تون اها ٻيهر غلطي ڪري ڏيکار. واٽ تي نه مويل رهين ته پوء چئجان. ڀلي تون بابا رات ڏينهن پهرو وڌائي ڇڏ، پر مان هاڻي توکي هتان نڪري ڏيکاريندس. ها، هي ڇوري چئي ڇا ٿي؟ ڏڍو ڪٿي آ؟ اما، اما روڪ بابي کي. هوش ڪر مئا، هوش ڪر. ڇو اچي ڇتو ٿيو آهين؟ مان توکي ڏسان ٿو. بيهه. لي، بيهه. اڃا چئين ٿي ته مان هوش ڪيان. ٻڌي نه ته ڇوري ڇا پئي چوي. جڏهن تون ان کي ڇتو ڪندين ته پوء هوش وڃائي اهو قدم ته کڻندي نه. مير شاهنواز خان، حال احوال سڀ ٿي ويا. هاڻي مون کي اجازت. بابا، گهٻرائجان ليا. شام تائين تنهنجو پيء تنهنجي گهر پهچي ويندو. مان صوبيدار کي فون ڪري ٿو ڇڏيان. ٺيڪ آ. ۽ ها اها خبر اٿئي ته تنهنجي پيء جي آزاد ٿيڻ کان پوء رهزن وارا هوش ئي وڃائي ويهندا. پر ڪو مسئلو ڪونهي. مان انهن کي سنڀالي وٺندس. مير شاهنواز خان ان ڀلائي ڪرڻ جي لاء توهان جي وڏي وڏي مهرباني. مون کي خبر آهي هن وقت تون دربدريء جي زندگي گذارين پيو، پر هڪڙي ڳالهه ذهن ۾ هجي ته مير شاهنواز جو در تنهنجي لاء هميشه کليل آهي. جڏهن به تنهنجي دل چئي، تون هت اچي رهي سگهين ٿو. هتي تون محفوظ هوندين. هتي نه ئي ته توکي رهزن وارا ڪجهه ڪري سگهندا ۽ نه ئي وري هتي ان مراد جو ڪو زور هلندو. نه ئي وري هتان توکي پوليس گرفتار ڪري سگهي ٿي. تون جيترا ڏينهن به هتي رهندين. منهنجي امان ۾ هوندين. جيڪڏهن توهان جي مٿان ڀروسو نه هجي ها نه ته توهان وٽ نه اچان ها. پر خير جڏهن به سوڙ پئي ۽ ضرورت محسوس ڪيم ته هليو ايندس. جهڙي مهل به دل چوئي هليو اچجان. مهرباني رئيس وڏي وڏي مهرباني. مان هلان ٿو. بابا سائين هني کي هتي رهائڻ سان ڪاتي رازن وارا ناراض ته نه ٿيندا؟ جتي مان سوچيندو آهيان، اتي رازن وارا ناهن سوچيندا. انهن کي مان سنڀالي وٺندس. اتي وڃڻ کان پوء ئي اها خبر پئي ته اهي طوطي وارا اتي ناسون هڻڻ ويندا آهن. سوٽو ڇا ٿو سمجهين؟ ته اهي رئيس شاهه نواز خان کي ڌوڪي ڏيڻ جي ڪوشش ته نٿا ڪن؟ ڪجهه به چئي نٿو سگهجي ته ڪير ڪنهن کي ڌوڪو ڏئي پيو. ادا، توهان منصور خان کان پڇا ناهي ڪئي ته اهي ماڻهو اتي ڇا پيا ڪن؟ تون ڇا ٿو سمجهين؟ اسان منصور خان کان اها پڇا ڪيون ها ۽ هو اسان کي تفصيل سڄو ٻڌائي ڇڏي ها. سوٽ، ڪٿي ائين ته ناهي ته علي خان کي انهن منصور خان جي چوڻ ۾ اچي اغوا ڪيو هجي. اها جيڪي کچڻي پچائين پيا نه، ان ديڳڙي جو ڍڪ جلدي لاڌو ۽ جلدي خبر پئجي ويندي ته ان ۾ ڇا آهي. جنهن دڪاندار وٽ پئسا رهائي آيو آهين، هو پئسا ڏيندو؟ پئسا هن جو وڏو به ڏيندو، معتبر آهي پئسا مڱيندو. پوليس وارن کي ڏسين اتان ڀڄي نه آ، هاڻي تون پوليس وارن جي نظر ۾ اچي ويو هوندين. اڌ مال پوئتي پيل هو، جيڪڏهن ڀڄان ها ته پڪڙجي پوان ۽ مال به کڻي وڃن ها. جنهن سيٺ کان توهان مال کڻي آيا هئو نه، انهي چيو ته پوليس توهان کي ڇا ڪندي؟ انهي ائين ٿوري چيو آهي، توهان مال کڻي وڃي پوليس وارن جي منهن ۾ بيهو. توهان جيڪو ٽئي ڪم ڪيو ٿا نه، هڪ نه هڪ ڏينهن ٿاڻي تي ابتا ٽنگيل هوندا. هي توهان جي ڀيڻ آهي، دعا ڪونه ٿي ڪري، چئي ٿي ته توهان ٿاڻي تي ٽنگيل هوندؤ. هنن جي ڀيڻ آهيان، انهي لاء هنن کي سٺي صلاح ٿي ڏيان، جيڪو هي ڪم ڪن ٿا نه اهو نه ڪن. تون گئپي ڇڏ ادي، هر ماڻهو هن ڪم جي پويان آهي، تون اسان جي پويان ڪروڌ لايون ويٺي آهين. هون پڪڙجون يا نه پڪڙجون، باقي ادي جو ڪروڌ ضرور ٽنگرائيندو. جيڪر نه تون هنن جي ڀيڻ آهين، دعا ڪر ته ڪا هنن جي سڻائي ٿئي. نشو کپايو ٿا ۽ پرايا ٻار خراب ٿا ڪيو ۽ توهان کي وئي مان دعا ڪيان. پٽ ڀلي، جهول کڻي پٽ، اسان جيڪو ڪم ڪنداسين نه اهو ئي ڪنداسين، تنهنجي پٽڻ سان ڪونه مڙنداسين، پوء دعا ڪرين يا نه ڪرين اها تنهنجي مرضي. هلان ڪندو توهان جا ٻيڙا پار ٿيندا، بس نه ادا. ادي دعا ڪري ٿي سا وساڙ ۾، ڇا اها دعا اسان کي لڳندي؟ دعا ڪري ٿي، پٽي ته ڪانه ٿي نه. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.